بالشعار الله الوطن الملك خواتي خواتاتي المغاربة tout de suite une prière spéciale pour Sidna الله ينصر Sidna هذا بركة للملك محمد السادس ابن حسن ثاني واللطيفة أبو مولاي حسن أنا يطول عمره ويتامل كتير سنين على ملكة المغرب والمغرب الله يطول عمره يطول عمره ويطول كسؤه الكل مملكته هلا أنا بعمل بركة بالعبراني إلي بارك لليهود الله بيركو من باركو مبارك كل عائلكو كل العالم آمين آمين هلا أنا بعمل البركة بالعبراني بيجي بقى أنا بقى متفاجئ بيركو ويبارك الملك مغوكو محمد سادس ابن حسن ثاني ولطيفة أبو مولاي حسن بيت كل شغله يا أخي مين مال مختو وبناء وبنوته بكل شغله يه بتوب وبنيمين ויצליח נגד כל שונאיו, ויהיה ידיד נאמן לכל עם ישראל, באשר הוא, ויאריך ימים על מלכתו, ובנה וכל אשר לו, ונאמר אמן. אמן. ברכה מן אלוץ. אמן ואמן. תודה רבה. כל אחותי. אמן Voilà, Khouati, Kenneth, une prière spéciale pour Sidna, l'Ainsar Sidna, l'Etoul Omour, jamais Israéliens, Fed Medina, le Moukaddesa. Bravo, Khouati, à tout à l'heure, l'Ainsar Sidna, vive le Maroc. Am Israël Khaï.